قالت لا من لقيتك الحمد لله يا خيي من لقيتك. قالت لا يا حسين كونك عدل حاكن يا حسين، خويا اليوجعك وين وقل بمكان اليوجعك وين. اخ اخويا من الميادين مرة وظلمة واخاف من الميادين، خويا اطفال 70 ترى وظلت وراي اطفال 70. هذا الشاعر مسوي مساجلة محاورة بين الحوراء زينب والإمام، قال لك الحال عندي يا زينب ما بعد كل حال عندي، خويا ايس وردي يا خويا الخيمتك ايس وردي. عاد وقف زينب بأبي وأمي في المسرح في الميدان، وضعت يدها على حاجبها، قالت لا تقوم وياي إذا ما بيك حال تقوم وياي. عمت عين عليك يا زينب بذاك اليوم، ولا واحد نغر لها وما حد قالها أنا وياك يا زينب. بعدين ترجع للحسين والحسين مذبوح من الوريد إلى الوريد. قالت لا تقوم وياي إذا ما بيك حال تقوم وياي، آخ آخ بهداي خويا حاكيني ولو يا حسين بهداي، خويا واطلب لك الماي بلكت يصح واطلب لك الماي. عز زينب بأبي وأمي سمع الصوت من منحر الحسين، شنو الصوت؟ قال الماي ردي شي يفيد خويا الماي ردي. ليش يا أبا عبد الله؟ قال الماي ردي بخوت 1900 جرح. آخ ركضت علي أو درب الخيل صارت ركضته.